لمبا تو پڑھنا نہیں کیونکہ اساں اس مجلس تے آپ بانی ہیں تے میرے بھرا دی بڑی کاوش ہوندی ہے اس پھوڑی واسطے سارے سال دی میں اتنا پڑھدا انج اجاڑیا نے انج رولایا نے جے سارا مجمع جھولی پھلاوے تے میں ستر ادا مدینے دے باہروں زخمی انگلیاں آلیا متھے تے رکھ کے دیے سجاد اے کیڑا شہر ہے میں صدقے جاوا میں بسم اللہ کرا جوانی راجواڑے اتنے جھولیاں پھلائی بیٹھے ہو سجاد تڑپے اما تو نہیں پتا اے کیڑا شہر ہے معاملے تڑپ کیا دیے ماں دی مجبوری سن دا محرم ڈلی دی گر تیرے بابے دیاں 13 ضرباں دے بعد پونے 2 سال تیرے بابے دے قاتلاں آلیا نو اتنا جگایا ہے میری اکھی دی بینائی مک گئی ہے مجھے نہیں پتہ لگا نا جتھے ہن تہاڈا محمل آیا کھڑوتا ہے اتھائی 28 رجب دی بڑھ دی شام اکبر مغرب دی اذان دتی ہائی او میں صدقے جاواں میرے نانے دا شہر آ گیا ہے بشیر نو آکھ لوگاں نو دسے جو مدینے دے سردار وطن تے والا ہے بابا ظفر شاہ جی بشیر دوہاں سر تے رکھی ودا ہے تے اعلان کر کے آدا ودا مدینے والو مدینے دے سردار وطن تے والا ہے میرے وطن والے جتھے اعلان کریں دے اٹھائی لوگ دامن پکڑ کے دے جلدی دسا کیا عباس والا آیا ہے اعلان ہر کہیں سنیا وین دے قریب آ گیا اعلان جی میں شاءاللہ ہر کہیں سنیا ہے جی میں خدا گواہ ہے 9 سالاں دی حسین دی بڈڑی دھی سنیا ہے نا انج کہیں نہیں سنیا تڑپ کے اٹھیے چاچا محمد انفیا جدن دا میرا بابا ٹریا ہے 1000 تو زیادہ شاگرد ہے جنہاں نوں میں فقہ دا درس دیتا ہے لگدا ہے میرے سجن ول ہے اج میں دل دے ارمان پورے کریں دی ہاں آخری ماتمی تک ماتم دی دعوت کیا دے دا 1000 شاگرد کٹھیوں کی آئیاں سین حکم کر بی فرمائے اس حجرے دا در لہاؤ اتھے سیج بناؤ توانو پی دسے دیاں اتھے بحثاں اکبر نو اتھے بحثاں چاچے غازی نو اتھے باسی میرے بھرا دی بدری شالو شیعہ ہی نہ ہوئے جی ہن ہے نہ نکلے ہن پٹ کے آدھی جلدی جھولا صاف کرو ہن تا مان مائی سدے دا ہو سے مرحبا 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 صدقے ہو جاوا جلدی جھولا صاف کرو ہن تا بولیاں بلیندا ہو سی شاگردان توانوں پئی دسیندیاں میں اکبر نال نہ بلے ساں اکبر دی بندری نال بلے ساں شاگردان پٹ کے ادین کیو جئی بھین ہے ایڈی جدائی دے بعد مڑی نہ بولے سے بی بی ادی ہے ہو جدا جھیڑا بھرا دی بندری کرے سی میرے بھرا دی سفارش تیرے پترا دی زندگی ہوے بت میں تکھے قدم چا کے اکبر دے گل وچ باہوا چ پیسہ اکھ ایڈی جدائی جو دتی ہے تھوڑا جیا سر تو کپڑا لہا ویکھ بھین بڈڑی ہو گئی مرحبا مرحبا یا حسین تھک نہیں بھائی میں صدقے جاوا اکھ ایڈی جدائی جو دتی ہے ویکھ بھین بڈڑی ہو گئی ہے ختم ہو گئے میرے حصے دی مجلس اگے ترائے ہاشمی گھوڑیاں تے سوار محمد حنفیہ جناب عبداللہ جناب فضل تریاں دا ہکو وین آندا ہے الحجاب اکبر دی بہن بہرا گئی ہے فیصل کیول اکھاں نال روایت پڑھی 1000 شاگرد سج کھب پردہ بنایا ہے 20 شاگرداں اگے کینات پھدی ہے 20 پیچھے درمیان اکبر دی بہن ہک قدم چیندی ہے سلوات دی بارش وت قدم چیندی ہے وس سلوات دی بارش بد نصیب اسی بندہ جڑا باوی نے جھولی پھلا کے پن نہیں سکیا ہر کہندے اپنے مزاج دی بات ہے اکبر دی بہن قدم چیندی آئی سلوات دی بارش شام وچ آلیا چیندی آئی پتھراں دی بارش میں صدقے جاوا رستے چ میری سین پہنچے یکدم رستے تے پئیے نگاہ سارا قافلہ رکا تے اکبر دی بہن رک گئی رون والا مومن محمد انفیہ گھوڑا بھجایا ہے میری دھی رستے چ رکن دی وجہ چادر چ ہاتھ بن کے دے جدن دا بابا ٹریا ہے میں تہاڈے کول کدائی کچھ نہیں منگیا اج پہ منگدی ہاں مینوں خالی نہ ولاویں جے تیرے نصیب وچ ہنج ہوئی تے ضرور لڑ پوسی
تڑف کے محمد انفیدا مانگ کے منگنا چاہندی ہیں چاچا گھوڑے کیوں بھجائی ودیو تیری عزت دی خاطر لوگ ودا ہٹیں دا چادر جو ہاتھ بن کے دی او جڑا ہن ساڈے راہ تے آیا بیٹھا ہے اینو میرے راہ تو اٹھاوے صحیح اینو جھیڑا کے نہ دے وے کیوں اج نبی دی سفار ہے چاچا کدائی نہ کرا ہا جدا کنڈ والے پاسے ویدیاں مینوں ساگی ویرا سجا لگا مرحبا مرحبا یا حسین صدقے ہو جا میں صدقے ہو جاوا بھلا وے جڑے ہے کر کراون دے پے محمد انفیہ گھوڑا بجایا ہے سید سجاد دے نیڑے آیا تیری جوانی ہوے قریب آ کے ڈٹھا ہے گردن تے پئی نگاہ تڑپ گیا سکا چاچا کیوں تڑپ ہے کرو سوال علی رضا جو گردن ویکھ کے کیوں تڑپ ہے بارہواں امام زیارت نہیت پیا فرماندا سلام ہوے میرا اس دادے سجاد تے جندے گل دا گوشت او کھا گیا ہڈیاں تے پئی نہ نگاہ حنفیہ تڑپ گیا ہے ادھی تے گردن زخمی ہے ہتھاں تے پئی نگاہ ادھے ہاتھ ہی زخمی ہیں گھوڑے نو چکر دیتا ہے چاچا چٹی دہاڑی تے پئی نگاہ حنفیہ جھک کے ادا بڈھڑا ضعیف میرا سلام ہوئے بھائی جان بازار کئے بڈھڑا سڈا ہے ان نہیں رونا کدا سکے چاچے بڈھڑا سڈا ہے وت رات ٹپے مار کے ڈٹھی ہے پتر دا سہارا لے کے اتاں ویکھ کے فرمان جوان چاچا میں غریب دا سلام ہوئے بڑا زخمی ہے بس میری آخری گل ہے ارا چھوڑ دے جب ویرا سکا چاچا بطری جن پیا دے اے راہ چھوڑ دے میں وین پیا کرے نا سیدہ نسل رسول ہاتھ بدی کھڑو تا اس ستر تے وین تے ہنج نہ آوی ہے ان کرے جی میں ویڑے جنازہ اٹھتا پی ہوئے سکے چاچے جدہ بطری جن واکھے نا اے راہ چھوڑ دے سیدہ دا چاچا نہ اٹھا بڑی مدد دے بعد اپنی مرضی نال میں آج بیٹھا کیوں بیمار تن مان کوئی نہیں دیندا چاچا جتھے مانا ہے براوہ قاتل اٹھا چھوڑے دیا صدقے جاوا صدقے جاوا صدقے جاوا پرسا قبول ہوئے پرسا قبول ہوئے دعائی کر سکتا حنفیہ دینا اٹھا میں کلا نہیں میرے نال سجادی بہن آئی ہوئی ہے سجاد دا چاچا کلا میں بھی نہیں میرے نال غازی دی بہن آئی ہوئی ہے محمد انفیہ دا جری سجاد دی بہن کھلوتی کدا ہی نہیں ہے سید دا چاچا کھلوتی تا غازی دی بہن کدا نا یزید دربارا نا گھنٹے دی پیشی ہے آدھی آئی بتیاں بجا تہاڈا ہاتھ نہیں اٹھیا تسا ہے نہیں کر سکے صدقے ہو جا مالا کھواری آقا اگر میری دھی دا حکم نہ ہویا میں تینوں اپنے طریقے نال اٹھاوا بابا امیر جعفر شاہ جی 21 محرم ای موڑ کھنڈے لاہور اس ستر تے موقع ہی میرے حصے دی مجلے تڑپ سجا چاچا رک ون متا تیرے دل دی حسرت نہ رہ جاوے باقر بچڑا میری کانڈ تو چولا چا اللہ گوائے پتر چولا چایا نہیں زخما تو چولا چھوڑایا ہے حنفی آدھی پیے نگاہ مٹی تے جھڑ بھی آئے ہاتھ بان کے آدھے انج لگنا ہے تیرے چھوڑا وڑا لگ سیادہ دا لکھا مارن آلے ہاں کرگو دا مرحبا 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 صدقے ہو جاوا لکھا مارن آلے ہاں کلا مری وڑا لگ طاقت ہو بھی تا ہے کر چھوڑے بس ہے میری پینی ہوئی خیرات ہے اللہ گواہ تنوں اٹھیں گا نہیں تیرے زخم اچ زخم ہے ایک منت لا جتھے بیٹھے ہیں اتھائی چہرے دا رخ موڑ وہ سخی سجا دی بھیڑ پردے بڑا کے لگ ہوئے سی لایا قرآن میں ہاتھ رکھ دینا اللہ دی پوری کنا تیرے پہلا مندر بڑھے ہے بھائی سکا بھی نا کان کی تی بیٹھے تے سکی بھیڑ پردے بڑا یادی ہے جدا سجا دی کنڈل پاسو تکھے قدم چاہ کے ٹوری ہے تھوڑا دیا سجاد مڑ کے جیتے ہیں اکل مار کے فرمے میں بھین جن کی تے تکھی پہ چل دیئے ان برچی کھا گئی ہے او ولیا کوئی نہیں یا حسین
يا حسين صدقے ہو جاوا چند قدمہ تے پہنچی ہے اتھے آپ کھڑوتی ہے جتے دھیر بی بیا بیٹھی ہے بابا جی آخری وین پیا کرے دا دعا کرے سونڈا لا تھوڑی بیس ودا میں اللہ گواہ آلیہ دے سامنے آکے کھڑوتی ہے ہاتھ بان کیا دے بی بی کتھو پیا دے ہو بی بیا دے میں شام گئی ہاں اللہ دنا شام کیوں گئی آئے بی بی آدھے میں ہاتھ چا زیوار پائے مستور تے زیوار تیرے بھیرا کوئی نہیں بی بی آدھے اٹھارہ بھیراما دی بھیرا کیو جائی بھیرے بھیراما دے ہو دیا ہاتھ چا زیوار پائے بی بی آدھے ایک دیر نو بھیرا مرا کے شام آدھے کیو جائی بھیرے بیرا مرا کے جی دی ودیئے بی بی آدھے تیرا تا چہلی دروازہ بند ہو گیا ہے آدھے اکبر سہرے پائیاں دا ہوتی ہے اکبر دی تانگچ جی دی ودیا آتمات بھی دا سارت ہوئے آلیہ فرمایا گال لا اکبر مرا کے آئیاں چادر لٹا کے آئیاں کاربل لٹی دی رہ گیا بدماش نچ دے رہے جا جا تے ہس دے اچھا کرو سارے سر دا برسا اللہ دا نائی جدہ لٹیے تیرا غازی کی دے گیا بیویا جے نروہ کھوڑے دی کرو دے نروہ